كيف يجي داخل السعوديه داخل كيف يجي مين نفر في يجيب مني ভাই মুগি আর তাস্তাম নাই ما في قرقر ما في قرقر ما في كلام بس شغل بس شغل انا بقى اليوم ما في شغل الحين في نوم تعبان هذا نفر الحين الساعه كم واجد مشكله نفر بنغالي مش نفر واجد مشكله يا احمد احمد يا احمد تعال برا تعال الحين في نوم احمد تعال برا تعال খালি ঘুমাইয়া উঠছিলাম কান টাইমে গেলা আর বেইলো الحين الساعه كم ما في شغل اليوم في نوم الحين আরবি কত বড় বুকা ঘুম থেকে জাগাই না তিল্লা করে ঘুমাইতাম চল আরবি হয়েছে ঘুমাইবার থেকে ঘুমাই দে تعال وين دو تعال برا تعال وين دو الحين لا كم الحين عشرة الحين ما في شغل اليوم على طول على النوم ها تعال চাল في شغل منك كيف تعال তাল আবি আইডি কিতা কইবি তাল মুখে তালের সময় নেই কত তালের দি ওই কিতা পাওয়া যায় ইস পাওয়া যায় সময় কি তাল নাই এটাই চাই কিতা এটা ওই তাল যাইবার কথা হয় এটা তুই দেয়ার ব্যবস্থা আমাদের شو كلام انت شو كلام انت فيش شو كلام تعال وقف الحين في شغل منك এই معلوم في شغل ما في معلوم بنغالي نفر واجد مشكله بنغالي এই কিতা কইবে কিছু বুঝো আমি বুঝি না আরে বুঝি না تعال মাথা খারাপ না ما في كلام الحين চল تعال فكر يا كما في ও দে আস্তা দিন কাম বইরা গেছি এক মিনিট ঘুমাইতে আর কি না ইটা লাগি আর ইয়া ঘুমাই দে ايوه وين دو خلي تعال منا ما في معلوم عربي ما في معلوم আর بنغالي نفر واجد مشكله انا في معلوم اول في معلوم انا افكر فيها الحين এই কিতা কোন শোন। বুঝছিস না না اسمع في بوتقا في পতাকা بوتقا পতাকা ছোট থাকতে মানে পতাকা অ্যাসেম্বলি গাই শুরুটা দাও আমরা আমার সোনার বাংলা شو قال انت হট لا ما هذا ما في ما في تعال وين دو في شغل هناك في شغل কি একটা দাম ما في بنغلا মাথা পাগল না سمسم بوتقا سمسم هذا نمونه كات سمسم কাট মিনিট কাটতে হবে لا ما في منت كات হট سمسم بوتقا ايدي كارد سمسم ايدي كارد في معلوم الحين بوتقا পতাকা তো আমরা বাংলা স্বভাব নাই بنغالي نوفر واجد مشكله ما في معلومه ليش يجي كيف يجي داخل السعوديه داخل كيف يجي আমি বুঝতে বুঝি না من نفر يجيب منك বিমানের টিকিট দাম বাজে মুগি والله واجد مشكله انت واجد مشكله من نفر يجيب منك সৌদি তাই কেটে না সামলাই চারবার আচ্ছা বুঝি না তুই নাই داخل السعوديه لازم معلومه عربي বাংলা মতো বাংলা بنغلا مو بنغلا شو بنغلا انا ما في معلوم بنغلا কে কোন বিপদ বললাম বে شوف اسمع সরি রে বাঙালি انت فكر الحين فكر তোমার ভাষা আমরা বুঝি না ايش اوكي خلي بالي بوتقا انت في روح الحين سمسم غانا في معلوم غانا في جيب منا انا في منك 100 غانا بس هذا نفر منا حشيش جوس روح এই ছাগলের কথা তার আমি এগুলা কত বললাম না ছাগল আনি দিতে وين انت تعال هذا نفر في جيب مني قبل غانا روح منا انت روح بوش حشيش هذا تنين نفر انا راس خربان مقنع في نفر بوش حشيش شوف هذا بوش حشيش ايوه بوش اكل غنام اكل بوش حشيش واجد مشكله نفر واجد مشكله بوش حشيش ما في معلوم هذا بوش ما في معلوم هذا شوف لا اله الا الله ما في غاز في غاز لا اله الا الله محمد ما في معلومه كيف يجي داخل السعوديه كيف يجي مين نفر في يجيب مني ভাই মুগি আর তাস্তাম নাই ما في قرقر ما يتكلم بس شغل यार ये किता হয় কুস্তা বুঝিও না
ما في هذا حبيبي حبيبي ما في هذا هذا شنطة جزلة هذا نمنا بص أكل حشيش أكل তোমার কথা আমার করতাম না واجد مشكلة তাই কি আমার টিকিট واجد দিলাও درات বাংলাদেশে তাই কি যাব বুঝি না النبر على طول جرجر তাই মুখে সাপের কই দে روح انت روح بنغالي نوبر واجد مشكلة بنغالي نوبر واجد مشكلة انا راس خربان على طول جرجر ما في معلومات كيف يجي تعال السعودية ما في نفر من نفر في جيب منك ما في ماله انا سيدو الحين